اتلت بل ڌامن، هيم شيلاڀ ديهم، دنج ون ڪرشانو، گيانينام گرگڻيم، سڪل گڻ نڌانم، وانڻامي مڌيشم، رگهوپتي پريه ڀڪتم، وات جاتم نمامي. ارٿات اتل بل جا ڌام، سوني جي پروت، ارٿات سميرو پروت جي سمان، ڪانتي يڪت شرير وارا، دئتي روپي ون کي ڌونس ڪرڻ وارا، اگني روپ ڌرڻ وارا، گيانين ۾ اگرگڻيه يعني ڪي گيانين ۾ سڀني کان مٿي، سمپورڻ گڻو جا نڌان، سمپورڻ گڻن جا نڌان، وانرن جا سوامي، شري رگهوناٿ جي جا پريه ڀڳت پون پتر شري هنومان، مان توهان کي پرڻام ڪندو آهيان، پرڻام ڪندو آهيان. مان ڀڳتن کي ٻڌائڻ ٿو چاهيان ڪي بابا تلسي داس چوندا اهن، پرڀو شري رام تاڻي پهچڻ يعني ڪي پرڀو شري رام کي پائڻ جو مارڳ، پرڀو شري رام کي حاصل ڪرڻ جو رستو صرف ۽ صرف هنومان جي جي ماڌيم سان ئي سنڀو آهي. آهي نه دوستو توهان اگر هنومان چاليسا پڙهيو هوندو ته ان ۾ هڪ سٽ آهي نه. رام دواري تم رکواري هوت نه آگيا بنو پئساري انهي ڪري بابا تلسيداس شري هنومان، پون پتر هنومان جا گڻگان پيا ڪن ۽ گڻگان ڪرڻ سان گڏ وينتي به پيا ڪن ڪي هي گڻن جا نڌان، هي پرم ڀلشالي، هي پرم گياني، توهان پرڀو شري رام جا پريه ڀڳت اهيو، اتئيو مان توهان کي سادر نمن ڪندو آهيان، مون تي ديا ڪيو ۽ منهنجي هي سندر ڪانڊ جي ياترا نروگهن سڪشل سمپن ٿئي، ايتري مون کي آشروادي ڏيو، پرسادي ڏيو ۽ سدائين مون سان گڏ به رهيو، سدائين اسان تي پنهنجي ديا درشٽي به رکيو. چئو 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 جئي هنومان جئي هنومان جئي هنومان جئي هنومان.